يا بعد جدك وقلبه. جدي جدي هتشوف. عفوا عفوا والله قاعد وفلك قاعد خلصت عمره عارك عليها وانترس راسي شيب تنوخت منين؟ من ذول ما يعرفون ابهاتهم. لا شمان سولك شنو وخت خلف ماما يمسح ابوك. صار جدي. هذا فيديو يشرح فيه مسلحو الدولة الإسلامية ما يقومون به حاليا من عمليات. عفوا والله. عفوا. ها ابوي خير عيدني. اقعد بوي. اي بوي شنو انا؟ بوي القاع انوخذت. لا ابوي ما نوخذت القاع. بوي القاع احنا واحنا القاع. القاع حجاب اختك بوي. بوي القاع عصابة امك. انترس راسي شيع والجسم شوفه على مود القاع. عاركت ودافعت عنها. بوي القاع بشاربك اريدك ترد. ادعيناك بوي. كفر. وحق كل شيء بيك وكل صرابه برجلك ودم العراق لو ردك القاع لو ردك بعلم تابوت محمد بوي. عفوا عفوا. ادعيناك بوي. فقط من قاتل الدولة. يا الله ربنا الحج يصلي. السلام عليكم. يا علي السلام عليكم. السلام. هلا ابوي. شلونك ابوي؟ الحمد لله. شو اخبارك؟ بدل راح تروح ان شاء الله. ان شاء الله ابوي، خابرت جماعتي واصدقائي وراح نلتحق ان شاء الله. ما وصيت بروحك ابوي وبربعك. ان شاء الله ان شاء الله. وريت طقتك توجع ابوي. ان شاء الله. يلا ابوي انا اروح. الله يحفظك الله يحفظك. يا علي. بويه والله ما خرجنا الا نصرة هذا الدين يا ايها الرافضية. الله اكبر الله اكبر. الو هلا ابوي. اي انا ابو حسين. شو الحين؟ يمتى؟ جد علي. جدي شكو؟ ابوك استشهد جدي، راح فوق عليك راح جدي. مستشهد دلالي دلالي. هاي الديرة كبرها. يلا ان شاء الله احظى بيك، ان شاء الله احظى بيك واحظى بادم يدلينا عليك. هاي اذا ما زور اموت. شيخ ضيوف. يلا حيهم، يلا حيهم. الله الله. السلام عليكم. وعليكم السلام. اهلا وسهلا. اهلا وسهلا. يلا حيهم. يلا حيهم. السلام. يلا يلا. مساكم الله بالخير. مساكم الله بالخير. الله بالخير. الله بالخير. يلا حيهم. حيهم الدوب شيخنا العزيز الله يحفظك. الله يحفظك. شيخنا العزيز احنا اليوم جيناك ومتعنين. ركابنا ممدوده لك. انت انسان صاحب حق. القضية انه صار عندكم حادث، وصاحب الحادث هو المسبب ابننا، لكن الله سبحانه وتعالى يقول في محكم كتابه العزيز: قل لن يصيبنا الا ما كتب الله لنا. والقضاء والقدر موجود في الاسلام، وانتم ان شاء الله اهل دين واهل معرفة واهل نخوه، وهاي الوجوه الطيبة اجت كلها متعنيه لمراضيكم. الله يحفظك شيخ، وان شاء الله انتم اهل لهذه القضية. والقضية وما تدور انه المسبب ابننا عنده قضية، يجوز بعض المجتمع القاعدي ما يعرفون شنو قضيته، لكن اذا انه سمعوا القصة الانسان يتغير. يجوز انسان اكو بعضهم متعصب ماخذ غير نوعية حتى يسمعها من الشيخ اخوي ابو علي، لانه واقف على القضية كذا وهو يطريها للمجتمع. احسنت سيدنا. شيخ ديار الله بالخير عليك. الله بالخير. شيخ ديار، بالنسبة الخبر اللي سمعته وانصدمت به نفس ما سمعه ابو حسين قبل سنين وانصدم به، والدنيا دار ومقام ولكل شيء اسباب. يا شيخ ديار، بالنسبة لابو حسين عنده وليده حسين الوحيد وحسين خريج نكمل دراسة. انتم شنو جايين هنا 30 سنة من عندنا؟ عمامك يحجون بويا، عمامك يحجون بارك الله. اي شيخ ديار؟ والسالفه بالنسبة لحسين مستقبله قدامي. ابو حسين مقاتل بذاك الوقت لاجل العراق، واليوم العراق لما وقع شاف الجهاز دخلوا بيه الدواعش، ابو حسين ما رضى على العيلة، عشم ابن حسين ومشى قاتل بصلاح الدين، ووقع بصلاح الدين، وجدته ما اجت. لما انهدت الاوضاع ابو حسين مشى يزور ابنه، وجا صلاح الدين، اجى لاهله واخوته وناسه، وواحد من زلامكم فات بالسيارة، ابو حسين هو فايت بالسيارة، واحد من زلامكم عبر، وابو حسين دعمه وما يدري هذا قضاء وقدر. ويا شيخ ديار، احنا اليوم جايين واحنا خسارنا والتطلبه يصير، واحنا خدامنا، وهذا مضيفك العامر ما حط بباله وطلع منه زعلان، والتمر فيه يصير. الله حلو. الله يا هلا ومرحبا. الله يخليك. اشربوا شايكم يابا، واللي جايين فيه ترجعون بيه. الله يحفظك شيخ. دعقوا يابا، اللي جيتوا بيه ترجعون بيه. دم ابنكم اللي وقع بديارنا كان شرف رجعة ديارنا. والله واللي خلق ابننا وابنكم، احنا ناس نعرف قضاء الله وقدره. صور ويلاتكم الشهداء اكثر من ويلاتكم العدلين، ولا تتصورون هالشي ما يقف بعيننا. والله لو نعيش العمر كله ما نسد شي من دينكم. ما عليكم زود، ما عليكم زود. والعراق واحد بعيدا عن المسميات، ودم ابننا بشي من دينكم يا عقالنا. والله ما انتم قايمين من هنا الا وانتم ماكلين غداكم وزارين القاع اللي استشهد بها ابنكم. برخصة السيد والقاعدين. برخصة السيد. انا طيت ابني لهاي القاع. كفو. ووديته وما مفكر لا يرجع لي ولا مني. غطيته لانه هاي القاع قاع قبل يصل قاعكم. وهاي شرفنا. وانا ضحيت وشيبت وانجرحت وانعاقيت على موتها. وقلتها وارجع اقولها، الخلف ما مات. وطيت ابني، واذا صار لا سمح الله ورجع غير ذول اللي جونه ورادوا القاع، اذا مو ابني ابن ابني. علاوي كفو منك، رد علي. هذا جابه وياي. شي يصير؟ خاف ابني راح لا اطيه، واذا اضطر الامر انا اروح وما اخلف بروحي على هالقاع هاي. كفو منك. سالمين وغانمين، ما طول احنا وياكم العراق يظل واحد. شيخ والعود والورد بيكم عندنا المرشيات. كفو. احسنت.